ዕለታዊ ዜና እንሆ በርእስታቱ ክፍልም ኣብ ሰፊሕ ከባቢታት ሃገርና መኸተ አንጻር አንበጣ ምድረ በዳ ይካየዳሎ ኣብ ሆስፒታል አቁርደት ዝወሃብ ሕክምና ዓይኒ ካብ ብዙሕ ሓልኪ ከም ዘናገፎም ተገልገልቲ ሓቢሮም አሜሪካ ንሱዳን ካብ መዝገብ መወልቲ ግብረ ሽበራ እትብለን ሃገራት ንምውፃእ ንዝሓለፈ ውሳነ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክታሙ አንቢሩሉ ኣብ ጊኒ ብዝተኻየደ ምስ ፕሬዚደንታዊ ምርጫ ዝተኣሳሰረ ግጭትን ህዝባዊ ናዕብን ብውሕዱ 17 ሰባት ተቐቲሎም ዝርዝሩ ይስዕብ ኣብ ሰፊሕ ከባቢታት ሃገርና አንጻርቲ ካብ ኢትዮጵያ በተደጋጋሚ ዝሰግር ዘሎ ወራር አንበጣ ዕውት ናይ ምቁጽጻር ነጥፈታት ይካየድ ከም ዘሎ ሚኒስትር ሕርሻ ሓቢሩ በዚ መሰረት ካብ 16 ጥቅምቲ አትሒዙ ኣብ መብዛሕትአን ንኡሳን ዞባታት ደቡብ ዝሰላሰል ዘሎ አንበጣ ናይ ምጥፋእ ነጥፈታት ብውህድ ተሳትፎ ሓይልታት ምክልኻል ህዝቢ ክኢላታት ሕርሻን መምሕዳራትን ብሓይሊ ሰብ ብዝሰርሕን ብሞተራይዝድ መንጸጊታት ከምኡውን ብመካይን ዝተሰነየ ወፍሪ ምንጻግ መድሃኒት ይሳለጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ ዛጊት ኣብ ዘራእቲ ኮነ መጋሃጫ ዝወረደ ዝጠቀስ ጉዳት ከም ዘየለ ድማ ሚኒስትር ሕርሻ አረጋጊጹ ብዘይካዚ ናብ ተማሊ 24 ጥቅምቲ ኣብ ዘውጓሐ ለይቲ ኣብ ዞባ ማእከል ንኡዘባ ጋላ ነፍሒ ኣብ ከባቢ ሕምብርቲ ኣብ ልዕሊ 100 ሄክታር ዝተኸስተ ወራር አንበጣ ብሓያል ምክትታልን ምንጻግ ጸረ ባልዕን ኣብ ምቁጽጻር ከም ዝወዓለ ተፈሊጡ ኣብቲ ናይ ምቁጽጻር ስራሕ ዝተሳተፉ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንኡዘባ ጋላ ነፍሒ ኣቶ ሃብተ ማርያም ኣመናይ ኣብ ጨንፈር ሕርሻ ዞባ ማእከል ክኢላ ምክልኻል ብቕሊ መንእሰይ ልዋም ክብሮም ከምኡውን ካብ ኣዘስቲ ኣብቲ ከባቢ ዝርከባ ኣሃዱታት ሓይልታት ምክልኻል ኮሎኔል ተኽለ ወልደ ገርግስ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ሓያል ውህደትን ቅልጡፍ ምልውዋጥ ሓበሬታን ካብ ቀንዲ ረቑሒ ናይቲ ብኣድማዕነት ዝተተግበረ ስራሕ ከም ዝኾነ ገሊጾም እዚ ከምዚ ልንከሎ ነቲ ኣብ ገማግም ባሕሪ ኤርትራ ዝጸፊ አንበጣ ንምቁጽጻርውን ኣብ ሰፊሕ ከባቢታት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከምኡውን ኣብ ውሱን ክፋል ዞባ ጋሽ ባርካ ከባቢ ሰልዓ ኣብ ዞባ ዓንሰባ ድማ ኣብ ንኡስ ዞባ ኣስማጥ ጸረ ባልዕ ናይ ምንጻግ ሓያል ነጥፈታት ይቕጽል ከም ዘሎ ካብ መምሕዳራተን ዞባታት ዝተረኽበ ጸብጻብ የነጽር እዚ ካብ ጎረባብቲ ሃገራት ዝሰግር ዘሎ ወራራት አንበጣ ገና ቀጻሊ ስለ ዘሎ ኣብ መላእ ሃገር ዝርከቡ ሓረስቶት ዝኣኸለ ዘራእቶም በኣጋ ከዓጽዱ ንዝኾነ ተርእዮ ወራር አንበጣ ድማ ከም ወትሩ ቅልጡፍ ሓበሬታ ክህቡ ሚኒስትር ሕርሻ ደጊሙ የዘኻኽር ኣብ ሆስፒታል አቁርደት ካብ 2014 ዝተዋደደ አገልግሎት ሕክምና ዓይኒ ኣብ ርእስቲ በቀረባ ዝህቦ ቅልጡፍ ረድኤት ካብ ሃልኪ ግዜን ገንዘብን ከም ዘናግፎም ተገልገልቲ ገሊጾም ኣቀዲሞም አገልግሎት ሕክምና ዓይኒ ይኹን ዝተኣዘዘሎም መነጽር ንምርካብ ናብ ባረንቱን ኣስመራን ክጓዓዙ ይግደዱ መንባሮም ዝዝክሩቶም ወሃብ ትርኢቶ እቲ አገልግሎት ኣብ ውሽጢ ሆስፒታል አቁርደት ምስ ምጅማሩ ግና ዝነበሮም ጸገም ከም ዝተቐንጠጠ ሓቢሮም ጎንቲ ዝወሃብ ሕክምናዊ አገልግሎታት ንሕማማት ዓይንን አገባባት ምክልኻሎምን ዝምልከት አስተምህሮታትን ስለዝወሃብ ኣብ መውሓዝ ጥዕና ዓይኒ ኣብ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ እቶም ተገልገልቲ ብተወሳኺ አብሪሆም ኣብ ሆስፒታል አቁርደት ሓኪም ዓይኒ ነርስዩም ጉርጃ ብወገኑ ኣብዚ ግዜ እዚ መጥባሕቲ ቀርኒ ብዘጠቃለለ አገልግሎት ሕክምና ዓይኒ ከም ዝወሃብ ከምኡውን መነጽር ዓይኒ እተፍርማሽን ተኣታትያ ብምህላዋ ንዝተኣዘዘሎም ብነጻ ይዕድል ከም ዘሎ ገሊጹ بخالق وجن أمن الزبا أوردت نبرتي من محدار كبابي الشلاب بقول لك صريت زخصتو تم حلال افتحامات نمكتات عنه أمن محلاو كوم زمرحو كبابي أو صرات أتكبرهم أتوم نبرتي كبابي أم بغت عليك كسريز وسدو وتبجسو عبايت أدمع وتزيد كم استرخبو حلا في كبابي وتعنا أبتن الزبا من السيدان الكيدان حبيرو دايركتور هوسبيتال أوردت دكتور والدو يوهانس بوغانو عدت هز السلاسل ونتفتات كوم زمرحو كبابي وتصريت أبتكالات عنا نزرات عقي كم زك على لو بمتكاس أتمدب أب كلن من محدارات كبابي كتكبر أتحساسيبوم ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣሃዱ ከባቢያዊ ጽሬት ኣቶ ዓብዱ ያቆብ ግዲኡ ነጥፈታት ኮም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ኣብ ኩለን ዓድታት ዞባ ጋሽ ባርካ ንምትእትታው ብስሩዕ ይስራሕ ከም ዘሎን ዝምስገን ገስጋስ የመዝግብ ምህላውን ብምጥቃስ ሕብረተሰብ ንትግባሪኡ ብንቕሓት ከዓይ ኣዘኻኺሩ ኣመሓዳሪ ንኡዘባ አቁርደት ኣቶ ኢሳቅ ጥዑም ድማ ቀጻልነት ትግባርን ተጠቃምነትን ናይቲ መደብ ንምርግጋጽ ዕቱም ምክትታል ከም ዘድል ብምሕባር ኣብተን ዝተረፋ መምሕዳራት ከባቢ ተመሳሳሊ ነጥፈት ከም ዘሰላስል ኣረጋጊጹም ኣብ ንኡዘባ ዓዲ ቀይሕ ነበርቲ መምሕዳር ከባቢ እምባኳኻት ብሰንኪ ብርቱዕ ክራማት ተበላሽዩ ንተሽከርከርቲ ኣጸጋሚ ኮይኑ ዝጸንሐ መስመር መጓዓዝያ ብወፈራዊ ጸጊኖም أوهارتي نايتي مدب نيرينا أبزهابو حبريتا أتي كاب كتما عد غيح بحرة بيلو ناب انبخاخات زاعتو مسمر بزنبره تركرامات قد أتسلز وردو نبر تعدتات وانكب مرقاتن انباكوخاتن تواهيرون بزوسر وتبقسو كمستتقانا حبيروم من محدار كبابي انباكوخات
كاب نؤزب عد غيح نشانخ معراب 22 كيلومتر رحقة تركب ازي دمس حفاش ايرترايو نوزعي أمريكا السودان كان مزجب وكلتي قبر الشبراء التبلن هاجرات نموصا نزحلف وسانة بريزيدنت دولار ترامب عرب 23 تقمتي كتامو كم زنبرلو مع كان زينان سمز السودان بمتكاسك الحين أتسقمتي أما معبال دبلوماسيون كطبعون زمدنا أمريكان سودان أقدسي ترى كم زهلوة تقليتو السودان كان مزجب مولتي قبر الشبراء هاجرات كتوت نقديات قبر الشبراء ومتكعتا 335 مليون دولار كتكفل كم استسمى معتي وزقل زلا منقست أمريكا السودان أبشعن شعتا 298 أب كينيان تنزانيان أبلع لزركب إمباسيتاتو كمون أب كل التشع عمة مهرات أب جماجم يمن أبلع لوت هدراوي تمركب هاجرو أب استخايد الشبراو مدقعتات إيد كم زين برايو كخصات أنيحو بز مخنا الدما أمريكا السودان أم مزجب مولتي شبرا التبلن هاجرات أسفيرتا كم زت أنيحت صبصباتي تعصم نمود أتازينا أبجيني عربي 23 تقمتي باستخادم مس بريزيدنتاو مرجاس تأساسر جيجتن حزباو نعبن بوحدو 10 سبات تقتيلهم أتجيجت بريزيدنت ألفا كوندي أبتي مرجا داغماي كم استعوته أفناو وصيد دحر مأماتو يسعيبو أب كتما كوناكري أب مونغو دقفتي بريزيدنت ألفا كوندن تقاومتي سلفتاتن حيال جيجت كم استولعه أبالات تتادمان مهدو قونتاوي سقمتي كم زوسده يزحبر زلا أتنعبن جيجتن وقعو وصيد بريزيدنتاو مرجا مستنق جرم مليسو كحيل كم زخل زئمتو ناي قربات عزبتي سبقاون تصطتاون كساراتات كي زايد سقاتهم قليصهم أب حيال هاجرات أفريقيا مس بريزيدنتاو مرجع تتحيزو بزسعب جيجت كبي سبقاو كساراتات كم زورد صبصباتي تقصو زخبركم سمعتنا زينا كرم مزامو عرسات خدق مالكم أب سفيح كبابيتات هاجرنا مختا أنصاران بطا مدربدا يكايدالو أب هوسبيتال أوردز وهاب حكمنا عيني كابوزو حالكي كم زناقفهم تقلقل تحبيرهم أمريكا السودان كان مزجب مولتي قبر الشبراء التبلن هاجرات نموصا نزحلف وسانة بريزيدنت دونالد ترامب كتامو أمبيرلو أب جيني بستخايدة مس بريزيدنتاو مرجاز تأساس رجيجتن حزباو نعبن بوحدو 10 سبات تقتيلهم زخبركم سمعتنا دقيمنا نتمرقتي تمهارو كل التشحن عسران يوحنا انكو عبزبقعكم نابلنا نايلوم زينة أبزي فتسام